شاهد هذه الصورة. السلام عليكم. معنا مسيو جمال بالماضي باش يقدم لكم تعازيه الخاصة لوليدنا مبارك عيادة. لا تنسوا like واشتراك يا اخواتي. السلام عليكم العائلة. Vraiment, c'est une triste nouvelle qu'on vient d'apprendre. هذا وين سمعت صح. Ouais, دروك راهي سمعت, enfin, qui nous a dit ça. قدم الله أجركم. إنا لله وإنا إليه راجعون. ربي يعطيكم الصبر. Vraiment, c'est triste. Ça met un point noir sur cette soirée. ربي يرحمه إن شاء الله ويكون أهل الجنة. On est tout cœur avec vous. ربي يعطيكم الصبر une fois de plus. On n'a pas les mots. Désolé. بارك الله فيكم صح.